منهنجا پيارا دوستو! الله جي پاڪ ڪلام جا جيڪي آيتون مون توهان جي سامهون تلاوت ڪيون آهن، انهن آيتن ۾ الله عزّوجلّ مديني واري سائين جي معراج جي سفر جا مشاهدات بيان فرمايا آهن. رب ذوالجلال فرمايو، ما ڪذب الفؤاد ما رآ، دل انهن شين جو انڪار نه ڪيو جيڪي شيون اکين ڏٺيون. شب معراج مديني واري سائين جو ڪجهه پنهنجي پاڪ اکين سان مشاهدو ڪيو، الله جي ڳجهن اسرارن کي ڏٺو، رب جي مخلوقات کي ڏٺو، حتيٰ ڪه خالق اڪبر جا جلوا بنا پردي جي وڃي ڏٺا. جو ڪجهه محبوب اکين سان ڏٺو، دل انهن جو انڪار نه ڪيو، دل به انهن ڳالهين کي مڃيو. افتمارونه علي ما يريٰ، ڇا توهان ان محبوب سان جهڳڙو ٿا ڪيو انهن ڳالهين تي جيڪي پاڻ ڏسي آيو آ؟ توهان انڪار ٿا ڪيو، توهان اعتراض ٿا ڪيو معراج جي مشاهدن تي جيڪي مون پنهنجي حبيب کي ڏيکاريون. مان ڏيکارڻ وارو منهنجو محبوب ڏسڻ وارو. توهان ڪير ٿيندا آهيو اعتراض ڪرڻ وارا؟ توهان کي ڪهڙو حق آهي انڪار ڪرڻ جو؟ توهان کي ڪهڙي جرئت ۽ همت آ منهنجي نبي جي مشاهدن جو انڪار ڪرڻ جي؟ اگر توهان انڪار ٿا ڪيو ته نبي اهي مشاهدا نه ڪيا هوندا، اهي جلوا نه ڏٺا هوندا، مان رب ٿو اعلان ڪيان ولقد رآه نزلة اخري منهنجي محبوب ته اهي جلوا ٻيو ڀيرو به ڏٺا هيا. توهان هڪڙي ڀيري جو انڪار ٿا ڪيو، منهنجي محبوب ته ٻه ٻه ڀيرا اهي جلوا ڏٺا هيا. ۽ ٻيو ڀيرو عند سدرة المنتهيٰ ٻير واري وڻ تي جيڪو انتها تي دنگ تي بيٺل آ، ان ٻير واري وڻ وٽ منهنجي محبوب اهو جلوو ٻيو ڀيرو به ڏٺو. اهو وڻ عندها جنة المأويٰ جنهن وٽ بهشت آ، جنت آ، جنت مأويٰ جنهن سدره وٽ آ، ان سدره جي وڻ وٽ، ان ٻير جي وڻ وٽ منهنجي محبوب ٻيو ڀيرو به اهو جلوو ڏٺو. اذ يغشي السدرة ما يغشيٰ جڏهن ٻير جي وڻ کي ڪنهن ڍڪڻ واري شيء ڍڪي ڇڏيو. ما زاغ البصر وما طغيٰ اک ٽيڙي نه ٿي، اک حد کان تجاوز نه ڪيو، اک هيڏي هوڏي نه نه هٽي، اک مصطفيٰ جي اهو جلوو روبرو ۽ دوبدو ڏسندي رهي. لقد رآ من آيات ربه الڪبريٰ البت تحقيق ان محبوب الله جون وڏيون نشانيون ڏٺيون. پنهنجي پروردگار جون وڏيون نشانيون ڏٺيون. ننڍيون ته ڏٺئي پر وڏيون وڏيون نشانيون به ڏٺئي. جيڪي اڄ تائين نه ڪنهن ڏٺيون هيون، نه ڪو ڏسي سگهندو، نه ڪنهن کي ڏسڻ جي جرئت ۽ همت آ، منهنجو محبوب اهي ٻه ٻه ڀيرا اهي نشانيون ڏسي آ. ويا ته ڏسندا ويا، موٽيا ته ڏسندا موٽيا. وڃڻ به باڪمال ته موٽڻ به باڪمال. ويا ته جلوا ڏسندا ويا، موٽيا ته جلوا ڏسندا آيا. اگر الله ڏيکاري مديني وارو سائين ڏسي. ڇا ڏٺئين؟ ڏسڻ وارو ڄاڻي يا ڏيکارڻ وارو ڄاڻي. اسان کي ته صرف اها خبر پئي جيڪا ڏسڻ واري اچي اسان سان بيان ڪئي يا ڏيکارڻ واري پنهنجي قرآن ۾ بيان ڪئي. بس اها اسان کي خبر پئي، باقي ٻيون ڳالهيون سڀ راز جون راز ۾ رهيون. اي امتيو! اي ڪلمي پڙهڻ وارؤ! توهان کي مڃڻو پوندو. جيڪو ڏيکارڻ واري ڏيکاريا جلوا، سير ڪرائڻ واري سير ڪرايا، سير ڪرڻ واري سير ڪيا. اسان ته آهيون مڃڻ وارا. ڪهڙا ڪهڙا مڃڻ وارا آهيون. مڃندؤ ته فائدو پنهنجو اٿو، جي نه مڃندؤ ته هوڏي ڪهڙي ڪمي ايندي. مڃندؤ ته مؤمن ٿيندؤ، نه مڃندؤ ته منافق، بيمان، ڪافر، منڪر بڻجندؤ. تنهن جي ڪري ضد، هٺ، هوڏ ڇڏي چئو ته اسان مڃيوسين. جيڪي ضدي را ٿيندا نه، جيڪي انڪار وارا ٿيندا سي ابو جهل بڻبا، جيڪي اقرار وارا ٿيندا سي ابو بڪر صديق ٿيندا. الله تبارڪ و تعالي قرآن عظيم ۾ ائين به فرمايو آ ته محبوب جيڪو ديدار اسان توکي ڏيکاريوسين نه الا فتنة للناس اهو ماڻهن جي لاء آزمائش ۽ امتحان آهي. ماڻهن جي لاء پرک آهي. سچن ۽ ڪوڙن جي، کوٽن ۽ کرن جي، منافقن ۽ مؤمنن جي پرک آهي. معراج وارو واقعو مڃڻ وارا مؤمن، انڪار ڪرڻ وارا منافق. الله جو شڪر آ ته هيء جماعت اهل سنت مڃڻ واري آ. لقد رآ من آيات ربه الڪبريٰ ڏٺئين بلا شڪ ڏٺئين الله جون وڏيون نشانيون. ٻي جاء تي رب فرمايو لنريه من آياتنا اسان معراج ان جي ڪري ڪرايوسين، سفر ان جي لاء ڪرايوسين ته پنهنجون ڪي نشانيون ڏيکاريون. ڪي. ڀلا سڀ نه ڏيکاريائين ڇا؟ جي؟ ڪي پوء ڇو چئين؟ ڪي جي معنيٰ آهي ته سڀ نه ڪجهه. ڪي معنيٰ ڪجهه. اوهان جلسي وارا توهان مان ڪي ماڻهو اچو. معنيٰ سڀني کي سڏ ناهي نه. اوهان ڪي ته اچو. اسٽيج وارا ڪي ته لهي وڃو هيٺ. معنيٰ سڀ نه لهن. ائين ڇو؟ جڏهن گهرائين ته پوء ڪي جو شرط ڇو لڳائين؟ ڪي ڪي. اها به ڳالهه سمجهڻ جي آ پٽ. ڪي شيون ڏسبيون هن، ڪي ٻڌبيون هن، ڪي چکبيون هن. خوشبو ئي ڏسبي ناهي، خوشبو سنگهبي آ. سمجهو ٿا نه؟ جيڪي شيون ڏسڻ سان تعلق رکنديون هيون سي ڏيکاريائين، جيڪي سنگهڻ سان تعلق رکنديون هيون اهي خوشبويون محبوب کي واس وٺايائين. جيڪي شيون ٻڌڻ سان تعلق رکنديون هيون. ٻڌو ٿا پيا؟ ڀلا منهنجا لفظ توهان ڏٺا آهن ڇا؟ ڏسو ٿا منهنجا لفظ؟ منهنجا لفظ ڪارا آهن، گورا آهن، ڳاڙها آهن، ڦڪا آهن، نيرا آهن، ساوا آهن، منهنجا لفظ ڪهڙا آهن؟ رنگ ڪونهي، روپ ڪونهي، انهن جو توهان کي جسم نظر نه ٿو اچي، پر ڪن محسوس ڪن ٿا ته ڪو آواز اچي رهيو آهي. ڪو سريلو آواز هوندو آهي ته هيانء ٺرندو آهي. ڪنهن پيار واري جو آواز هوندو آ ته هيانء ٻڌندو وڃان، دل ٺرندي وڃي. ها پر جيڪڏهن ڪو اڻ وڻندڙ ماڻهو هجي، جنهن کي دل نه گهري، اهو جي ڳالهائيندو ته ان جا لفظ پيا ڪن کي رهڙيندا، کرڙيندا، هيانء کي پيا چيريندا. ڳالهه سمجهو ٿا نه؟ ڪي ڏي نشانيون ڏيکارين، معنيٰ جيڪي ڏسڻ واريون هون سي ڏيکارين، جيڪي ٻڌڻ واريون هون سي ٻڌائين. ڪي شيون چکبيون هن. ها؟ ڪي شيون ذائقا بيان نه ڪبا آهن، ذائقا. چکڻ سان محسوس ٿيندا آهن. ڪي شيون محسوس ڪبيون هن. هينئر ٿڌڙي هوا لڳي پئي، ٿورو ٿورو هلڪو سيئڙو به ٿئي پيو. سيء نظر نه ايندو آ. پر بدن محسوس ڪندو آ. ٿڌاڻ نظر نه ايندي آ پر ٿڌاڻ محسوس ٿيندي آ. جيڪي شيون محسوسات واريون هيون نه اهي محبوب محسوس ڪيون. جيڪي شيون ڏسڻ واريون هيون سي محبوب ڏٺيون. جيڪي ٻڌڻ واريون هيون سي ٻڌئين. ڳالهه سمجهو ٿا ڪونه ٿا سمجهو؟ ڀلا جيڪي ڏسڻ واريون شيون هيون نه اهي ائين جو ڏٺئين ته ما زاغ البصر وما طغا اک جيڏي مهل جلوي کي ڏسي پئي نه ڏسڻ واري جمال کي ڏسي پئي ته اک هيئن به نه ٿي، هيڏي به نه ٿي، اک ڇنڀيئين به نه، اک انهي جلوي کان تجاوز به نه ڪيو. توهان مون کي ڏسو ٿا پيا، منهنجي پٺيون هڪڙو سهڻو بورڊ لڳو پيو آ، ڪپڙو لڳو پيو آ، پينافليڪس، ان تي ڪجهه لکيل به آهي، پر جڏهن توهان جو چهرو مون کي ڏسي ٿو، توهان جون اکيون مون کي ڏسن ٿيون ته پوئين شيء توهان کي محسوس ئي نه ٿيندي. مريد چوندو پنهنجو مرشد سامهون هجي ته بس ٻئي ڪنهن کي ڏسڻ نه کپي. ڀلي پويون ڪو حسن آ، جمال آ، سونهن آ، ڪمال آ، ڇا به هجي پر ما زاغ البصر جڏهن مشتاق اک پنهنجي محبوب جو جلوو ڏسندي آ ته اها اک هيڏي هوڏي نه ٿيندي آ، اک تجاوز نه ڪندي آ، اک ڇنڀبي ناهي. اک پرينء جي اک ۾. اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ مان يار جو ديدار ڪيان. اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ مان يار جو ديدار ڪيان. يار جو ديدار. ڪيان، او سردار جو ديدار ڪيان، اڄ اکيون ڇڏيو ڇپڻ. محبت جي سرڪي تو پيتي ناهي توکي ڪهڙي خبر ته يار جو ديدار ڇا ٿيندو آ ۽ ديد يار ۾ جڏهن لڳي ته پوء ما زاغ البصر وما طغا جو منظر ڪيئن ٿيندو آ اها خبر انهن کي پوندي جنهن محبت جي چاشني چکي. چاڪ چٺي ڳالهه ته نه هلن ها يار ها. هاء هاء. سبحان الله. ڪوهه طور تي به هڪڙو عاشق سڏڙا پيو ڪري. رب رب ارني اي پروردگار مون کي ڏيکار مون کي ڏيکار انظر اليڪ چاهيان ٿو ته مان توڏي نظر ڪيان توکي ڏسان تنهنجو جلوو تڪيان تنهنجي مٺي مٺي گفتگو ٻڌان پيو ٿو توسان ڪلام ڪيان ٿو پيو تنهنجو ڪليم آهيان ڪلام ڪري رهيو آهيان پر مولا توکي ڏسان تنهنجو جلوو ڏسان هي پردا هٽاء حجاب هٽاء هي دوريون ختم ڪر مون کي پنهنجو حسن الوهيت ڏيکار پنهنجو جلوو حسن بي مثال آئون تنهنجو ڏسڻ ٿو چاهيان. رب فرمايس. لن تراني، تون ڏسي نه سگهندين. مان ته ڏيکاريان، مان سخي آهيان، مان سخي آهيان، مان ڏيکارڻ جي لاء تيار آهيان. لن تراني، ائين نه چئين ته مان نه ٿو ڏيکاريان، چئين تون ڏسي نه سگهندين. تون ڏسي نه سگهندين. ڀلا هاڻي هيئن ٿا ڪيون، هن جبل تي ٿا کڻي تجلي ڪيون، پوء تون جبل کي ڏس. فإن استقر مڪانه، جيڪڏهن اهو جبل پنهنجي جاء تي بيهي ويو ته پوء تون مون کي ڏسي وٺندين. جيڏي مهل رب جبل تي تجلي ڪئي ته جبل پرزا پرزا ٿي ويو. خر موسيٰ صعقا، حضرت موسيٰ بيهوش ٿي ڪري پيو. وڏو شوق هيس ڏسڻ جو، وڏو شوق هيس ڏسڻ جو، وڏو اشتياق هيس، وڏو دل ۾ تانگهه هيس ته پنهنجي رب جو جلوو ڏسان، پر جيڏي مهل جلوو بي نقاب ٿيو، اهو جلوو ذات جو نه هيو، اهو جلوو صفات جو هيو. اهو جلوو رب جي صفت جي تجلي هئي. پٽ توجه آهي مون ڏي؟ جي جڏهن آيو نه رب فرمايس ائين نه آ پهرين 30 ڏينهن روزو رک، 30 ڏينهن روزو رک، بک ڪاٽ. 30 ڏينهن مسلسل روزي ۾ رهيو. 30 ڏينهن مهينو پورو ٿيو، رب فرمايس نه اڃا ڏهه ڏينهن ٻيا به ملائيس، 40 چلو پورو ڪر. 40 ڏينهن پورا ڪيائين. ولما جاء موسيٰ لميقاتنا جڏهن اسان جي انهي وعدي مطابق آيو، چلو پورو ڪري آيو. وڪلمه ربه الله تعالي انهي سان پنهنجي پالڻهار انهي سان ڪلام ڪيو، گفتگو ڪئي. مان اها جاء ڏسي آيو آهيان اکين سان، اتي رات به رهي آيو آهيان. خدا ڄاڻي ٿو صديون گذري ويون آهن پر اڄ به اتي نور وسي ٿو. مان رات رهيس اتي. اها رات منهنجي زندگي جي عجيب رات هئي. منهنجي زندگي جي اها يادگار رات هئي جيڪا طور سينا جبل تي مان رات رهيس ۽ ان جاء تي جتي موسيٰ عليه السلام چلو ڪمايو، جتي ويهي الله جي عبادت ڪيائين ۽ جتي رب سان ڪلام ڪيائين. الله جي ذات سان ڪلام ڪرڻ ڪا معمولي ڳالهه ته نه هئي نه، جتي تجليون رب جون پيون اها ڪا معمولي ڳالهه ته نه هئي نه. اڄ به انهي جاء تي نور وسي ٿو پيو نور. وڪلمه ربه انهي سان پنهنجي پالڻهار ڳالهايو. جيڏي مهل ڳالهيون هلن پيون، گفتگو هلي پئي، قال رب ارني، او منهنجا پروردگار مون کي ڏيکار، پنهنجو جلوو ڏيکار. انظر اليک، چاهيان ٿو توکي ڏسان، تنهنجو جلوو پسان. قال لن تراني، موسيٰ تون ڏسي نه سگهندين، تو ۾ اها برداشت ناهي جو منهنجو جلوو تڪي سگهين. ولڪن ولڪن انظر الي الجبل، ڀلا هاڻي هن جبل کي ڏس، جبل کي ڏس، فان استقر مڪانه، جيڪڏهن جبل پنهنجي جاء تي بيهي ويو، استقرار سان، قرار سان بيهي ويو، فسوف تراني، پوء جلد مون کي تون به ڏسي وٺندين. فلما تجلي ربه للجبل، جڏهن ان جي پروردگار جبل جي مٿان تجلي ڪئي، جعله دڪا، جبل پرزا پرزا ٿي ويو، ريزا ريزا ٿي ويو. وخر موسيٰ صعقا، رڳي جبل تي جيڪا تجلي پئي ان تجلي کي ڏٺئي، اها ذات جي تجلي نه هئي، صفات جي تجلي، سا به جبل تي، موسيٰ تي نه، موسيٰ جي مٿئون نه، موسيٰ جي وجود تي نه، جبل تي تجلي پئي. خر موسيٰ صعقا، حضرت موسيٰ عليه السلام بيهوش ٿي ڪري پيو. فلما افاق، جيڏي مهل هوش آيس، اٿيو، قال سبحانڪ تبت اليڪ، تنهنجي ذات کي پاڪائي آ، مون توبهه ڪئي، مون بس ڪئي. منهنجي زاري آ، توبهه آ منهنجي. تبت اليک وانا اول المومنين، پنهنجي ساري امت ۾ پهرين پهرين مان ئي مڃڻ وارو آهيان، منهنجا مولا مون توبه ڪئي. هڪڙي تجلي سا به صفت جي، سا به جبل تي پئي، موسيٰ توبهون ڪيون، پر هي ته منظر ئي عجيب آ نه. ما زاغ البصر، هتي خر موسيٰ واري ڳالهه ئي ناهي، بيهوش ٿي ڪرڻ جي ڳالهه ئي ناهي، هينئن جو ديد رلائي بيٺو، تجلي به روبرو، سا به ذات جي تجلي، دوبدو، روبرو، آمهون سامهون، بالمقابل. آمهون سامهون ڏسن پيا، ما زاغ البصر، اک ٽيڙي نه ٿي، وما طغيٰ، اک تجاوز نه ڪيو، اک جيڪا آهي سا ڇنڀي به نه، ائين روبرو جلوو ڏسندي رهي. تو بدي جمال خوبي، تو بدي جمال خوبي، بر طور گر خرامي، ارني بگويد آن ڪس ڪه بگفت لن تراني. محبوب تون اهڙو ته حسين آهين، اهڙو ته سهڻو آهين، جي تون طور سينا جبل تي اچي بيهين نه ته جنهن موسيٰ کي چيو هو لن تراني اهو پاڻ چوندوئي ته ارني يا محمد، اي محمد بيهه ته تنهنجو جلوو مان رب ڏسان. تو بدين جمال خوبي بر طور گر خرامي ارني بگويد آن ڪس ڪه بگفت لن تراني. سبحان الله هي فرق آ ڪليم جو ۽ حبيب جو هي فرق آ موسيٰ ڪليم الله جو ۽ محمد حبيب الله جو. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. سبحان الله. جيڪي شيون ڏسڻ واريون سي ڏٺم. انه هو السميع البصير. اهو ئي ڏسڻ وارو هو، اهو ئي ٻڌڻ وارو هو. جيڪي شيون ٻڌڻ واريون هيون سي ٻڌئين. فاوحي الي ما پوء وحي ڪيائين پنهنجي ٻانهي کي جيڪا وحي ڪرڻي هئي، جيڪي ڳالهيون چوڻيون هيون سي چيائين. الله چيون ۽ مديني واري ننڊ پئجي ويا آهيو. جيئن ٿڌ تيئن وڌ. پر جيڪي شيون محبوب کي رب کي ٻڌائڻيون هيون سي ٻڌايائين، جيڪي ڏيکارڻيون هيون سي ڏيکاريائين، جيڪي چکائڻيون هيون سي چکايائين، جيڪي. محسوس ڪرائڻيون هيون سي محسوس ڪرايائين. هڪڙي حديث ٿو پڙهان ٻڌڻ جهڙي آهي. مسند احمد بن حنبل جلد پنجون صفحو 31، مجمع الزوائد جلد پهريون صفحو 65، المسند الجامع جلد نائون صفحو 540. انهن ٽنهي ڪتابن ۾ حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه کان روايت آ، لما ڪانت الليلة التي اسري بي فيها سائين فرمائن ٿا جڏهن اها رات هئي جنهن رات ۾ مون کي سير ڪرايا ويا هيا، اها سير واري رات، معراج واري رات، اها سفر واري رات، اها مشاهدن واري رات. اتت علي رائحة طيبة. سائين فرمائن ٿا هڪڙي جاء تان جو گذريس ته سرهاڻ ۽ خوشبوء مون کي محسوس ٿي. رب فرمايو نه ته من آياتنا ڪجهه آيتون ڏيکاري ڪجهه آيتون وري سنگهايون. سائين فرمائن ٿا ته معراج واري رات اتت علي رائحة طيبة وڻندڙ پاڪيزه ان کي. خوشبوء مون وٽ آئي. محسوس ڪيم خوشبوء. سبحان الله. مدينو ڏسي آ خوشبويون سنگهي آ. جنهن گلي مان گذرندين نه هڪڙي نئين خوشبوء توکي محسوس ٿيندي. سبحان الله فقلت يا جبريل ما هذه الرائحة الطيبة مون چيو جبريل ههڙي سرهاڻ ههڙي پاڪيزه ههڙي وڻندڙ خوشبوء مون اڳ نه محسوس ڪئي آ او جبريل هيء ڇا جي خوشبوء آ فقال هذه رائحة ما لعنت فرعون واولادها او سهڻا حبيب هيء جيڪا خوشبوء آئي آ اها بي بي ماشتا ۽ ان جي ٻچڙن جي سرهاڻ توهان کي محسوس ٿي آ. ماشتا ماشتا. عربي ۾ سڏبو آهي ڪنگي ڏيڻ واري عورت کي. فرعون جي ڌيء، فرعون جي شهزادي، فرعون پاڻ کي سڏايو هو انا ربڪم الاعليٰ وڏو رب مان آهيان، منهنجي پوڄا ڪيو، مون کي خدا مڃو، وڏو رب مان آهيان. پر ان فرعون جي گهر ۾. هڪڙي مومنياڻي رهندي هئي، جنهن حضرت موسيٰ تي ايمان آندو هيو. جنهن پنهنجي رب وحده لا شريڪ کي معبود مڃيو هيو. ساري قوم فرعون کي سجدا ڪندي هئي، پر اها ٻانهڙي فرعون جي نياڻي جي خدمتگار نوڪرياڻي هئي. فرعون جي ڌيء کي ڪنگو ڏيندي هئي، ان جا وار سنواريندي هئي، ان جي وارن جون صفايون ڪندي هئي، ان کي وارن کي سينگاريندي سنواريندي هئي. رڳي وارن جي خدمت تي اها نوڪرياڻي جدا بيٺل هئي. سبحان الله سبحان الله. سائين فرمائن ٿا، جبريل چيو، يا رسول الله! هيء جيڪا خوشبوء توهان سنگهي آ، اها سرهاڻ ان بي بي ماشته ۽ ان جي ٻچن جي خوشبوء آ. منهنجا دلبر سائين حق. پٽ مون ڏي ڌيان آهي. ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوء بهار جي. ڪن ماڻهن ۾ خوشبوء ايندي آ، ڪن ماڻهن ۾ بدبوء ايندي آ. حضرت پير مٺا سين رحمة الله عليه فرمائيندا ها، ڀئي مين دعا ٻيٺا منگدان الله ڪري ڪوئي دنيا دار مين ڪني نه آوي. ڀئي انهان the وچون دنيا the بدبو عفونت آندي هي. اهي اندر وارا ڪن هجن، اندر وارو نڪ هجي ته سنگ. منهنجا دوستو ڪن ماڻهن ۾ خوشبوء هوندي آ، ڪن ماڻهن ۾ بدبوء هوندي آ. تڏهن ڀٽائي فرمايو ته ماڻهو سڀن سهڻا، پکي سڀن هنج، ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوء بهار جي. ماڻهو سڀن سهڻا، ير پکي سڀن هنج، ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوء بهار جي. جيڪي الله جي عبادت ڪندا آهن، جيڪي پنهنجا سينا صاف رکندا آهن، ڪدورت کان، ڪيني کان، بغض کان، دنيا جي محبت کان، جن جا سينا صاف هوندا آهن، انهن جي اندر منجهان خوشبوء ۽ سرهاڻ ايندي آ. خدا ڄاڻي اهي مري ويندا آهن، انهن جي قبر مان به خوشبوء ايندي آ، انهن جي مزار جي مٽيء مان به سرهاڻ ايندي آ. سبحان الله. حضرت زيد بن حارثه موته واري جنگ ۾ شهيد ٿيا. اڄ 1500 سال گذريا آهن. مان اردن جي ملڪ ۾ ويس. موته جي ميدان تي حضرت زيد جي مزار مون وڃي اکين سان ڏٺي. مون سان گڏ جماعت هئي. خدا جي عزت جو قسم آ، جيڏي مهل حضرت زيد جي قبر تي پهتاسين ته قبر منجهان خوشبوء سرهاڻ پئي. الله جو قسم کڻي ٿو چوان، مون پنهنجي زندگي ۾ عطر، خوشبو، سينٽ، پرفيوم، هزارين خوشبويون سنگهيون هن، پر جيڪا ڪرم الله کي سرهاڻ زيد بن حارثه جي مزار مان آئي، اهڙي سرهاڻ مون زندگي ۾ اڄ تائين نه سنگهي آهي. اتي فوجي بيٺا ها ڊيوٽي تي. اردن جا فوجي بيٺا هيا. انهن چيو سائين اسان ننڍپڻ کان وٺي جڏانڪر اکيون کوليون اٿئون اسان موته جي شهر جا رهواسي آهيون. اسان ننڍپڻ کان وٺي اها خوشبوء سنگهندا ٿا اچون. اڄ تائين اها خوشبوء ختم نه ٿي آ. ڪي ماڻهو چوندا آهن ته توهان سينٽ ٿا لڳايو، پرفيوم ٿا لڳايو، مقامي ماڻهو خوشبوء ٿا لڳائي وڃن، پر مان هتون جو رهواسي آهيان، مان قسم کڻي ٿو چوان ته ساري زندگي اها خوشبوء اسان سنگهي آ، ختم نه ٿي آ. انهن جي قبرن مان به خوشبو ۽ سرهاڻ ايندي آهي. مديني شريف ۾ حضرت شيخ علي قريظي رضي الله تعالٰي عنه امام جعفر صادق جي اولاد منجهان هيا، انهن جي مزار جي مان پاڻ زيارت ڪئي، نجدين بند ڪري ڇڏي، چوڌاري بند هجي، هڪڙو ننڍڙو سوراخ هجي بس صفا ائين هن آڱر جيترو. ايترو ننڍڙو سوراخ هجي، اتئون هيئن ڪري ماڻهو ڏسن پيا، مزار به نظر پئي اچي، پر جيڏي مهل هيئن مون اک ويجهو ڪئي ته خوشبوء اچڻ شروع ٿي، جيئن اندران هوا نڪري پئي، خدا ڄاڻي انهي هوا مان اهڙي سرهاڻ پئي اچي جو منهنجي دل ٺري پئي، هيانء ٺري پيو، روح کي، قلب کي، باطن کي، منهنجي دل ۽ دماغ کي راحت ۽ سڪون. مديني وارن ٻڌايو سائين هتي ڪنهن سينٽ پرفيوم نه هاري آ پر رات جو ڏينهن جو جيڏي مهل اچو اتئون انهي ننڍڙي سوراخ منجهان اها هير هوا گهلندي آ انهي مان سرهاڻ پئي ايندي آ پئي ايندي آ پئي. دلائل الخيرات لکڻ وارو علامه جزولي رحمة الله عليه منهنجا دوستو 60 70 سالن کان پوء ان جي مزار قبر کي کوليائون، جيئن هي قبر کي کوليائون ته جيئن مٽي نڪري پئي ته ان مان مشڪ کان وڌيڪ سرهاڻ پئي اچي، مٽي به خوشبوء. ساري رات جاڳي جن پڙهي سبحان انهن جو عبداللطيف چئي مٽيء لڌو مان. انهن جو عبداللطيف چئي وڃي مٽيء لڌو مان. ڪوڙي ڪن سلام اچو آتڻ ان جي. رب کي ريجهائڻ وارا، پنهنجي مالڪ جي فرمانبرداري ڪرڻ وارا جيڏي مهل مري وڃن ته انهن جي قبرن ۾ به الله تعالي انهن جي مٽيء کي به خوشبودار بڻائيندو آهي. مسڪين شريف پور ۾ ويس. مسڪين پور شريف ۾ منهنجي مرشدن جي مرشدن جا مرشد حضرت محبوب الاهي جا مرشد پير مٺا سائين، پير مٺا سائين جا مرشد حضرت فضل علي شاهه قريشي رحمة الله عليه. ڪچي مٽيء جو هيئن گارو ٿيل آ مزار جي مٿان. خدا ڄاڻي رات جي وقت ۾ مون وڃي قبر شريف جو دروازو کولي وڃي زيارت ڪئي ته سائين جي قبر جي مٽيء منجهان به مون کي خوشبو ۽ سرهاڻ. سائين فرمائن ٿا ته جبريل مون کي چيو، هذه رائحة ماشطة ابنة فرعون، يا رسول الله هيء جيڪا خوشبوء توهان کي آئي آ، اها بي بي ماشطه ۽ ان جي ٻچڙن جي خوشبوء آ، جيڪا توهان محسوس ڪئي آ. قلت، وما شأنها؟ او جبريل! بي بي ماشطه جو قصو. ماڻهو چوندا آهن ته اهي قصا واقعا داستان ڇو ٿا بيان ڪيو؟ جبريل کي حضور ٿا فرمائن ته ان جو قصو ته مون کي ٻڌاء. جبريل قصو بيان ڪري مديني وارو ٻڌي. الله وارن جا قصا ٻڌو توهان جي دلين کي ايمان کي تازگي ملندي. الله وارن جا قصا، الله جي پيارن جون ڳالهيون توهان جي قوت کي قوي ڪنديون، توهان کي دينداري ۾ همت به ڏيارينديون. سائين فرمائن ٿا جبريل! مون کي بي بي ماشطه جو قصو بيان ڪري ٻڌاء. بس معراج جو سفر هلي پيو. سمجهو ٿا ڪونه ٿا سمجهو؟ معراج جو سفر هلي پيو. جبريل حضور سان گڏ هلي پيو. سائين فرمائن پيا ته جبريل سفر به هلي پيو ڪجهه قصو ته ٻڌاء بي بي ماشطه جو. جنهن جي سرهاڻ سنگهي اٿئون، ان جو قصو به ٻڌاء. جبريل چيو، بينا هي تمشط ابنة فرعون ذات يوم. يا رسول الله! اها مائي بي بي ماشطه هئي، هڪڙي ڏينهن فرعون جي ڌيء کي ڪنگو پئي وارن کي ڏي، اذ سقطت المدرا من يديها. هيئن ڪنگو ڏيندي ڪنگي هيٺ ڪري پئي، ڪنگي هيٺ ڪري پئي ته بي بي ماشطه ڪنگي کنئي ۽ چوڻ لڳي بسم الله. سبحان الله سبحان الله جي واه سائين واه. اها مؤمنن جي نشاني اٿو، ڪا شيء کڻو ته چئو، ڪا شيء رکو ته چئو، ڪا شيء کائو ته چئو، ڪا شيء پيئو ته چئو بسم الله. الله جي نالي سان جيڪا شيء توهان رکندؤ کڻندؤ، الله تعالي توهان جي هر شيء ۾ برڪتون نازل فرمائيندو. ڪنگو ڏيندي جو ڪنگو ڪري پيو نه، بي بي سائڻ ڪنگو کنيو چيائين بسم الله. فقالت لها ابنة فرعون ابي، فرعون جي ڌيء چيس ته منهنجي منهنجي بابي جو نالو ورتو اٿئي، اهو اهو معبود آ، اهو رب آ سڀني جو، ان جو نالو ورتو اٿئي؟ قالت لا. چي پڻهين کي مان رب مڃان ئي ڪونه ٿي. لا، نه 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 نه، تنهنجو پيء رب ناهي، ولڪن ربي و رب ابيڪ الله، منهنجو رب ۽ تنهنجي فرعون جو رب اهو آ جيڪو ساري ڪائنات جو رب آ. فرعون هروڀرو منجهي پيو آ، گمراهه ٿي ويو آ، پاڻ کي رب ٿو سڏائي، رب ته اهو آ جيڪو ساري ڪائنات جو مالڪ ۽ خالق آ. قالت اخبره بذلک. فرعون جي ڌيء چيو، هئي به ڪا چنڊي. چي مان تنهنجي ڳالهه بابي کي ٻڌايان ته تون بابي کي رب نه ٿي مڃين وري ٻيو ڪو رب اٿئي؟ چي نه پڻهين کي ڪونه ٿي مڃان، منهنجو رب اهو آ جنهن جو تورات موسيٰ ڪليم الله پڙهي ٻڌائيندو آ. چي مان بابي کي ٻڌايان؟ چي ٻڌائڻو اٿئي ته ڀلي ٻڌائيس. چي جي ٻڌائينديسانس ته توکي سزا ڏيندو. چئين جي رب جي خاطر سزا ملي ته قبول ڪنديس. جيئن جو ڇوري اٿي نه، فرعون جي ڌيء، وڃي چيائين، بابا هي ڏس نه، هي گهر اسان جي ۾ رهي پئي آ، نوڪرياڻي منهنجي، منهنجو ڪنگو ڏيڻ واري، وري توکي رب نه ٿي مڃي، چئي ٿي مان موسيٰ جي رب کي ٿي مڃان. گهرائينس فدعاها، گهرائينس، يا فلانة! ان لڪ ربا غيري، او فلاڻي، او ماشتا، مون کان سوا ٻيو ڪو تنهنجو رب آهي ڇا؟ قالت نعم، چي هائو، منهنجو رب ٻيو آ، تون منهنجو رب ناهين، منهنجو رب ربي و ربک الله. منهنجو رب اهو آ جيڪو تنهنجو به رب آ، جهان وارن جو به رب آ. فأمر ببقرة من نحاس فأحميت. چيائين ته وڏي ديڳ کڻي اچو ٽرامي جي. ٽرامي جي، فرعون چيو ٽرامي جي ديڳ کڻي اچو. پوء ڇا ڪيو؟ ان ۾ پاڻي وجهي ان کي تپايو، ٻڙڪايو، گرم ڪيو. جيڏي مهل فرعون جو حڪم مليو، ٽرامي جي ديڳ تپي وئي، پاڻي ٻڙڪڻ لڳو. ثم امر بها ان تلقي هي واولادها فيها. انهي مائي ماشتا کي. ٻارڙا هيا. چيائين ته هاڻي انهي تتل ٻڙڪندڙ پاڻيء ۾ انهي ماشتا کي به وجهوس، انهي جي ٽنهي ٻارن کي به انهي ۾ وجهو ته رڌجن، ٻڙڪن، پاڻيء ۾ رجن. اڇلايوس. ايمان وارن تي امتحان به ايندا آهن، پرکائون به اينديون آهن. فرعون چيس، تيار آهين؟ چي، ها تيار آهيان. مرندس، سڙنديس، پر پنهنجو رب نه ڇڏينديس. پنهنجي رب جو دين نه ڇڏينديس. موسيٰ جي غلامي نه ڇڏينديس. او ادا، او مٺا، او منهنجا ڀاء، هيء عورت آ جنهن موسيٰ جو ڪلمو پڙهيو آ، تون ته مرد آهين. ۽ تون موسيٰ جو ڪلمو پڙهڻ وارو ناهين، تون محمد عربي جو ڪلمو پڙهڻ وارو آهين. او منهنجا ادا، هيء موسيٰ جي امتياڻي آ، موسيٰ جي ڪلمي پڙهڻ واري آ. فرعون ٿو چويس، ڀلا! ڪا حاجت ضرورت هجئي ته ٻڌاء، مرين ٿي سڙين ٿي ڪا ضرورت هجئي ته ٻڌاء. چي ان لي اليک حاجة، ها فرعون منهنجي هڪڙي حاجت آهي، منهنجي هڪڙي ضرورت آهي. قال وما حاجتک، تنهنجي حاجت ڪهڙي آهي، ضرورت ڪهڙي آهي ٻڌاء. قالت احب ان تجمع عظامي وعظام ولدي في ثوب واحد وتدفننا. او فرعون! جيڏي مهل منهنجا هي ٻچڙا ننڍڙا، منهنجي هيء نياڻي ننڍڙي، جيڏي مهل اسان سڀئي رڌجي وڃون، اسان جا جسم انهي باهه ۾ تتل پاڻي ۾ ڳري وڃن، اسان جون هڏيون باقي بچن، پوء هيئن ڪجانء جو اسان جون هڏڙيون منهنجون هڏيون، منهنجي ٻچن جون هڏيون گڏ هڪڙي قبر ۾ پوري ڇڏجانء. بس اها منهنجي حاجت آ. اها منهنجي ضرورت آ جو اسان جون هڏڙيون هڪڙي جاء تي دفن ڪجان. هڪڙي ڪپڙي ۾ في ثوب واحد، هڪڙي ڪپڙي ۾ هڏڙيون ويڙهي، هڪڙي قبر ۾ پورجانء. اها منهنجي حاجت آ. پوء فرعون پنهنجا وزير مشير سڀ گڏ ڪيا، ماڻهو مجموعو گڏ ڪيائين، چي هاڻي تماشو ڏسو، هن مائي کي جيڪا مون کي رب نه ٿي مڃي، ان کي اڄ مان سزا ٿو ڏيان. فامر باولادها فالقوا بين يديها واحدا واحدا فرعون حڪم ڏنو، مائي کي سامهون ديڳ جي بيهاريو ۽ هن جا ٻارڙا هڪڙو هڪڙو ڪري باهه ۾ وجهو ته هيء ڏسي اکين سان. ٻچن کي سڙندي ڏسندي امڙ جو روح آ، ٻچن کي جلندي ڏسندي موسيٰ جي رب کي ڇڏي مون کي رب ضرور مڃندي. اها ٻانهي ٿي چوي او فرعون! هي ته ٽي منهنجا ٻچڙا نياڻيون هن، پر سڄي دنيا جا مرد عورتون منهنجا پٽ نياڻيون ٿي وڃن. منهنجي نگاهن جي سامهون مارين، باهه ۾ ساڙين، پر پنهنجي ٻچن جي ڪري مان پنهنجي موسيٰ جو رب نه ڇڏينديس، دين نه ڇڏينديس. الله الله اڄ محمد ڪريم جي امتياڻي ٿي سڏائي ۽ بازار ۾ بيهي ٿي چوي ميرا جسم ميري مرضي منهنجو جسم منهنجي مرضي آ مڙس مان ٻار ڄڻيا منهنجي مرضي آ پنجن ٻين مردن مان ٻار ڄڻيا منهنجي مرضي آ. محمد جي امتياڻي سڏائي، خدا ڄاڻي مون جيڏي مهل اهي پينافليڪس ڏٺا، انهن جي هٿن جا پلي ڪارڊ مون ڏٺا، منهنجي دل رت روئڻ لڳي. ڇا هي محمد جي امتياڻي سڏائڻ واري آ؟ تنهنجي غيرت ڪاڏي وئي؟ او اما تنهنجي حميت ڪاڏي وئي؟ تنهنجو اهو جذبو ايمان وارو ڪاڏي ويو؟ مسلمان سڏائين ٿي، مديني واري جي امتياڻي سڏائين ٿي. هيڏي نهار، بي بي ماشتا جيڪا موسيٰ جي امتياڻي آ، فرمائي ٿي ته منهنجا ٻچا منهنجي نظرن جي سامهون باهه ۾ سڙي وڃن، پر محمد پنهنجي موسيٰ جي دين کي مان ٽڪو نه لائينديس، موسيٰ جي دين کي نه ڇڏينديس. هيء موسيٰ جي امتياڻي آ. او امان تون ته محمد ڪريم جي امتياڻي آهين. توکي زيب نه ٿو ڏئي. اهي بي حيائي جا لفظ، اهي ٻاڙا ٻول تنهنجي زبان تي ٺهن نه ٿا. تون هيئن چئو ته مان محمد جي غلام آهيان، مديني واري جو دين، سنت، شريعت نه ڇڏينديس. او منهنجي ماء مومن اڌي ٿي سياڻي، وسارج نه رب کي نه ويهج ويڳاڻي، منهنجي ماء جي جلي اڌي ٿي سياڻي، آخر موت مائي مٿي تي جو ايندوئي، اتي رڻ ۾ رهڻو اڪيلو جو پوندوئي، سڃ جي سفر لئه ڪمائي وٺ تون هاڻي، منهنجي ماء مومني اڌي ٿيء سياڻي. اوپڙج پنج وقتي قضا ڪين ڪر تون، امر الاهي دل ساڻ مڃ تون، پڙهي وئي جڏهن خود نبيء جي نياڻي، او نبيء جي نياڻي، منهنجي ماء مومني اڌي ٿيء سياڻي. منهنجا دوستو باهه ٻڙڪي پئي، پاڻي اوٻارا پيو ڏي. پوء هيئن ڪيائون جو هڪڙو پٽڙو ننڍڙو ٻچڙو ماء جي سامهون انهي ٻڙڪندڙ انهي ڊرامي جي ديڳ هيٺ ڦٽو ڪيو. جيڏي مهل. جلڻ لڳو، ٻچو باهه ۾ ٻڙڪڻ لڳو، ماء جي اکين ۾، نگاهن ۾ پنهنجي ٻچي جي چيخ ۽ پڪار پئي اچي ته امڙ مرڪي پئي چوي ته فرعون ٻچا قربان ڪنديس پر پنهنجي موسيٰ جو دين نه ڇڏينديس، پنهنجي رب جو در نه ڇڏينديس. هزارن غمن ۾ ڏنم مسڪرائي، سڄڻ تان هي سرڙو ڇڏيو اٿ ۾ سهائي، سڄڻ تان هي سرڙو ڇڏيو اٿ ۾ سهائي، هزارن غمن ۾. ڏنم مسڪرائي، سڄڻ تان هي سرڙو. رهي شال دلبر سدائين سلامت، قرب ۾ قبولي اسان قيامت. ڏسي يار کي سڀ ڇڏيم غم ڀلائي، ڏسي يار کي سڀ. سبحان الله. ڏسي يار کي سڀ ڇڏيم غم ڀلائي هزارن غمن ۾ ڏنم مسڪرائي سڄڻ تان هي سرڙو. نه ڇڏبو نه ڇڏبو پرينء جو پنارو رسي تان رسي ڀل سڄو ڏيهه سارو. نه ڇڏبو نه ڇڏبو پرينء جو پنارو رسي تان رسي ڀل سڄو ڏيهه سارو. سوا سڪ سڄڻ جي ڇڏيم سڀ جلائي سوا سڪ سڄڻ جي. منهنجا دوستو هي عورت آ پر جنهن جي سيني ۾ ايمان آ، جنهن موسيٰ جو ڪلمو پڙهيو آ، ٻچو نگاهن جي سامهون جلي رهيو آ، پنهنجي ٻچي جي چيخ و پڪار ٻڌي رهي آ، پر چئي ٿي او فرعون! ٻچا قربان ڪنديس، جان قربان ڪنديس، پر پنهنجي رب جو در نه ڇڏينديس، موسيٰ جو دين نه ڇڏينديس. وري ٻيو ٻارڙو باهه ۾ وڌو ويو. ڏسي بيٺي ٻچو جلي پيو. امان جو امان آهي سائين. امان جي دل ۾ جيڪا پنهنجي ٻچن سان شفقت ۽ پيار هوندو آ. پر اڄ ماء جي مامتا موسيٰ جي دين تان قربان پئي ٿئي. ٻيو ٻچو به سڙي ويو. منهنجا دوستو وري ٽيون ٻارڙو ننڍڙي نياڻي هئي جيڪا ٿڃ پياڪ هئي. الي صبي لها مرضع اها ٿڃ پياڪ ننڍڙي ٻارڙي هئي. جيڏي مهل انهي کي باهه ۾ اڇلائڻ لڳا ته امڙ جي من ۾ اها ماء جي مامتا موجون مارڻ لڳي. جيڏي مهل امڙ جي عزم ۾ ٿورڙو لغزش آئي ته جيڪا اها ننڍڙي ٿڃ پياڪ ٻارڙي اڇلائين پيا، انهي ٿڃ پياڪ ٻار ڳالهائيندو ناهي، پر اها ٻارڙي ڳالهائڻ لڳي، يا امه! اقتحمي فإن عذاب الدنيا اهون من عذاب الآخرة او اما او اما او اما او منهنجي اما دلگير نه ٿجانء متان هيڻي ٻولي ٿئي متان دين ۾ لغزش کاڌي ٿئي اما دنيا جو عذاب سولو آ آخرت جو عذاب ڏاڍو ڏکيو آ او اما بس ٿورڙو صبر ڪجانء جيجل تنهنجي لاء جنت جا در کليا پيا آهن. اها ٿڃ پياڪ ٻچڙي ڳالهائي چوڻ لڳي ته اما او دلگير نه ٿي منهنجي جيجل هوڏي نهار بهشت جا باغ تنهنجي لاء سينگاريا پيا آهن جنت ۾ تنهنجو انتظار ٿي رهيو آهي. سبحان الله. سبحان الله منهنجا دوستو حضرت ابن عباس ٿو فرمائي تڪلم اربعة صغار. دنيا ۾ چار ننڍڙا ٻار اهڙا ٿيا آهن جن ننڍپڻ ۾ ڳالهايو آ، عيسي ابن مريم عليه السلام، پهريون حضرت عيسي ننڍپڻ ۾ ڳالهايو، وصاحب جريج ۽ جريج عابد جو شاهد ٻارڙو ان به ننڍڙائپ ۾ ڳالهايو هو، يوسف جي شاهدي ڏيڻ واري ننڍڙي ٻار به ڳالهايو هو، وابن ماشطة ابنة فرعون ۽ ماشطه فرعون جي نياڻي جي ڪنگي ڏيڻ واري خادمياڻي جي ان ٻارڙي به ننڍپڻ ۾ ڳالهايو هيو. ماء کي دلاسا پئي ڏئي ته اما دلگير نه ٿي، رب تنهنجي لاء جنت جا دروازا کولي ڇڏيا آهن. اوڏي مهل ماء مرڪي چوڻ لڳي فرعون ڀلي هاڻي مون کي به جلائي ڇڏ، پر تنهنجي عذاب کي ڏسي ڪري مان پنهنجي رب جو در ڇڏڻ واري ناهيان، حضرت موسيٰ جي دين تان ڦرڻ واري ناهيان. سائين فرمائن ٿا ته پنهنجي ٻچن سوڌي اهو فرعون جو عذاب قبول ڪيائين پر پنهنجو دين نه ڇڏيائين، پنهنجو مذهب پنهنجي نبي جي غلامي نه ڇڏيائين. سائين فرمائن ٿا ته معراج واري رات انهي بي بي ماشتا ۽ انهي جي ٻچن جي خوشبوء انهي جي قبر مان نڪري رهي هئي جيڪا مون محمد ڪريم سنگهي اها سڳنڌ ۽ سرهاڻ اڄ به انهي جي مزار مان اچي رهي آ، جنهن جي مزار کي رب جنت جو باغ بڻائي ڇڏيو آ، جنهن موسيٰ جي دين جي لاء پنهنجا ٻچا پنهنجو سر قربان ڪري وئي، پر پنهنجو دين نه ڇڏيائين، اسلام نه ڇڏيائين، حضرت موسيٰ جي غلامي نه ڇڏيائين. منهنجا ڀائرو، منهنجون ڀينرون، اڄ توهان پنهنجي هيانء تي هٿ رکي مون کي جواب ڏيو، هوء موسيٰ جي امتياڻي هئي، تون ڪنهن جو امتي آهين؟ جواب ڏي. ها؟ ڇا هڪڙي عورت جيترو به تو ۾ جذبو عشق جو ناهي؟ عورت پنهنجا ٻچا قربان ٿي ڪري، پنهنجو سر قربان ٿي ڪري، پر موسيٰ جو دين نه ٿي ڇڏي. اڄ توکي سر قربان ڪرڻو ناهي، اڄ توکي مال قربان ڪرڻو ناهي. رڳي نماز جو حڪم ٿو ملي ته نماز نه ٿو پڙهين، ڏاڙهي جو حڪم ٿو ملي ڏاڙهي نه ٿو رکين. او منهنجي اما، او منهنجي ڀيڻ، توکي قرآن ٿو فرمائي، توکي نبي سلطان ٿو فرمائي، مديني جو تاجدار ٿو فرمائي ته اي ايمان واريون! توهان پردي سان رهو، ستر سان رهو، عفت ۽ پاڪ دامني سان رهو، پنهنجي بدن کي پنهنجي مڙس کان سوا ٻئي، اها مڙس جي امانت آ، انهي ۾ خيانت نه ڪيو، ٻين جي سامهون پنهنجي هار سينگار کي ظاهر نه ڪيو. ڇا توهان انهي بي بي ماشتا جيترو به ايمان توهان ۾ ناهي، جنهن پنهنجي نبي جي غلامي ۾ پنهنجو سر ٻچا قربان ڪيا؟ ڇا منهنجون امڙيون، منهنجون ڀينرون، ڇا توهان بي بي ماشتا وانگر پنهنجي نبي جي دين تي عمل ڪري ڏيکاريندؤ يا نه ڏيکاريندؤ؟ مرد عورتون، مصطفيٰ ڪريم جي ڪلمي پڙهڻ وارا هڙئي اعلان ڪيو، سر جند جان قربان ڪبي پر مديني واري جي غلامي نه ڇڏبي. عورت گهٽين ۽ بازارن ۾ اهي مارچ ڪرڻ ۽ جلوس ڪڍڻ جي حقدار ناهي، عورت گهر ۾ ويهي الله جي عبادت ڪري، اها وڌيڪ عورت جي لاء اهم ڳالهه آ. حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا ته اي علي ٻڌاء ته عورت جي لاء ڀلي ڳالهه ڪهڙي آ؟ حضرت مولا علي فرمايو ته اوڏي مهل مون کي ذهن ۾ نه آيو ته مان ڪهڙو جواب ڏيان، خاموش رهيس، موٽي آيس ته بي بي فاطمة الزهرا کي چيم، اڄ حضور جن مون کان هيء ڳالهه پڇي هئي ته بي بي سانئڻ فرمايو ته علي تون منهنجي بابا سائين کي هيئن چوين ها نه ته عورت جي لاء ڀلي ڳالهه آ يا گهر جو ترو يا قبر جو ترو يا گهر جي ترو يا. قبر جو ترو. اهي ٻه ڳالهيون عورت جي لاء ڀليون آهن. ٻنهي مان هڪڙي شيء هجيس، يا گهر جو ترو يا قبر جو ترو. حضرت علي سائين وري موٽي آيو، يا رسول الله! توهان مون کان هڪڙو سوال ڪيو هو، مان جواب نه ڏنو، پوء توهان جي نياڻي سامهون هي ڳالهه ڪئي، بي بي فاطمة الزهرا هي جواب ڏنو آ ته عورت جي لاء ڀلي ڳالهه آ يا گهر جو ترو يا قبر جو ترو. سائين فرمائن ٿا، مرڪي فرمائن ٿا ته اي علي! فاطمه منهنجي جگر جو ٽڪرو آ، فاطمه اها ڳالهه چئي آ جيڪا مون محمد جي دل ۾ هئي. عفت ۽ پاڪ دامني، حياء ۽ پردو، ستر، اهو عورت جو سينگار آ، اهو عورت جو منهنجا دوستو عورت جو شان آهي پرديداري، پنهنجي گهر ۾ رهڻ، عفت ۽ پاڪ دامني سان رهڻ ۽ الحمدلله اسان جو پاڪستان اسلامي جمهوريه پاڪستان آ، اسلامي ملڪ آ. جمهوريت پوء آ اڳ ۾ اسلام آ. اسان جي وطن جو نالو ئي آهي اسلامي جمهوريه پاڪستان. پاڪستان پوء آ، جمهوريت پوء آ، اسلام اڳ ۾ آ. هي ملڪ ٺهيو آ اسلام جي نالي تي. انشاء الله اسلام هتي زنده آهي زنده رهندو ۽ اسان پنهنجي خون جي قطرن سان اسلام جي احڪام جي حفاظت ڪنداسين. ڇا ٿا چئو؟ الله جي حدود جي حفاظت ڪندو؟ ڀائرو ڀينرو، مردو عورتون، مصطفيٰ جي ڪلمي پڙهڻ وارؤ! اڄ اعلان ڪيو ته اسان ان بي حيائي جي خلاف سينه سپر ٿينداسين، اسان دين کي داغ نه لائينداسين. اهي ڪرائي جون جيڪي چند عورتون آيون آهن، اهي هن پاڪستان جي پاڪ معاشري کي انشاء الله تعاليٰ داغدار ٿيڻ نه ڏينداسين. سڀ کان اول پنهنجي گهر ۾ ستر رکو، پردو رکو. پنهنجا ننگ، نياڻيون، پنهنجا ٻچا، انهن جي لاء ستر ۽ پردي جو اهتمام ڪيو. عفت ۽ پاڪدامني پنهنجي ٻچن کي سيکاريو. توهان مان ڪلڪم راع و ڪلڪم مسئول عن رعيته، هر هڪ ڌنار آ، هر هڪ کان پنهنجي ڌڻ جي باري ۾ پڇاڻو ٿيندو. هر فقير، هر مسلمان، هر مؤمن پنهنجي گهر ۾ ستر ۽ پردو رکندو. ڇا ٿا چئو؟ ڳالهايو ڳالهايو. ايمان جي قوت سان ڳالهايو. هيڻي نه ڳوليو. مرد آهيو مردن وارو جواب ڏيو. مون کي بزدل مريد نه کپي. منهنجو مريد اهو آ جيڪو بهادر ٿي ميدان ۾ لهي. جي ڀائين جوڳي ٿيان ته سهو سر مٿي سيء، نه ته ڀڄي پري ٿيء، متان لانگوٽيا به لڄائين. فقيرن کي لڄائجانء نه. فقير ٿيو آهين ته ٿي ڏيکار. منهنجي اما او منهنجي ڀيڻ، جي مريدياڻي آهين ته مريدياڻي ٿي ڏيکار. ستر هجي، پردو هجي، ڌارئي مرد جي سامهون ظاهر ٿيڻو ناهي. يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن اي منهنجا محبوب! پنهنجي نياڻين کي چئو، پنهنجي گهر وارين کي چئو ۽ جن به تنهنجو ڪلمو پڙهيو آ، تو تي ايمان آندو آ، انهن هڙني مؤمنياڻين کي به چئو. ڇا چئين؟ يدنين عليهن من جلابيبهن جيڏي مهل گهرن کان نڪرن ٿيون ته پنهنجون چادرين جا پلو لڙڪائي پنهنجي چهرن کي ڍڪي ستر ۽ پردو ڪري نڪرن، ولا يبدين زينتهن پنهنجو هار سينگار ظاهر نه ڪن ڌارين مردن جي اڳيان جيڪي. حسن ۽ جمال کي ظاهر نه ڪن، پنهنجي زيب ۽ زينت کي ڌارين مردن کان لڪائين، اهو حڪم ڏي پنهنجي امتياڻين کي. سبحان الله. الله امر ڪيو، مديني واري سائين امر پهچايو. ها موسيٰ جي امتياڻي ٻچا قربان ڪري سگهي ٿي پر پنهنجو دين نٿي ڇڏي سگهي ته ڇا تون محمد ڪريم جو غلام پنهنجو دين ڇڏي ڏيندين ڇا؟ پنهنجو اسلام ڇڏي ڏيندين ڇا؟ پنهنجو دين کي داغ لائيندين ڇا؟ ها انشاء الله انشاء الله عمل ڪري ڏيکارينداسين انشاء الله عمل ڪري ڏيکارينداسين. ها. پنج وقت نماز پڙهندؤ، گهر ۾ ستر ۽ پردو رکندؤ، گناهن کان، براين کان، بي فرمانين کان بچڻ جي ڪوشش ڪندؤ. مان ائين نٿو چوان ته تون ڪو جنيد بغدادي ٿي وڃ يا پنهنجو سري سختي بڻجي وڃ، پر جيتري قدر ٿي سگهي پاڻ کي گناهن کان بچائيندي، براين کان بچائيندي، نيڪي جي رستي تي هلندي، تنهنجي دنيا به آباد، تنهنجي آخرت به آباد. الله ڪريم منهنجو چوڻ توهان اسان جو ٻڌڻ پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. هي ڪتاب نئون آيو آهي زندگيء جا رنگ. هي منهنجي ڊائري آهي. منهنجي سڄي سال جا سفر، ديس، پرديس، مون ڪيئن سال گذاريو آهي اهو هن ۾ لکيل آهي ۽ مون کي فقيرن کان ڪهڙا ڪهڙا مطالبا آهن، ڪهڙيون ڪهڙيون توهان کان شڪايتون آهن. توهان مون سان به سٺو ڪونه ٿا هلو. مان ان هن ۾ لکيو آهي. مون کي جيڪي توهان کان شڪايتون آهن، پڙهجو ۽ انهن تي عمل ڪجو. جي الله ڪريم منهنجو چوڻ توهان سان کي. ٻڌڻ پنهنجي در تي قبول فرمائي، رب شل اسان سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي، وما علينا الا اللهم صل وسلم وبارك علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين يا رب بالمصطفي بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الڪرم. يا الله هن ساري جماعت تي راضي ٿي. سڀني جي دلين جون مرادون پوريون ڪر. اسان سڀني جي حال تي رحم و ڪرم ڪر. اهي ڪم ڪرا جن ۾ تون راضي تنهنجو حبيب راضي هجي. مولا پنهنجي حبيب جي ساري امت تي راضي ٿي. محبوب جا امتي جتي رهن ٿا انهن کي شاد ۽ آباد رکجي. ڪريم رب هن آستاني کي قيامت تائين آباد رکجانء. هن آستاني جو فيض قيامت تائين جاري ۽ ساري رکجانء. مولا پنهنجي حبيب جي صدقي اسان تي راضي ٿي. پنهنجي حبيب جي صدقي اسان تي مهر نظر فرماء. پنهنجي حبيب جي در جي سچي غلامي نصيب ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين آمين آمين نستغيث برحمتك يا ارحم الراحمين. انشاء الله سڀاڻي. سڀاڻي انشاء الله تعالي دلبر آباد ۾ جلسو ٿيندو ۽ هي مهينو هلي پيو خيرن جو رجب شريف جو ۽ مٿيون مهينو شعبان توهان کي پندرهين شعبان ته ياد هوندي جي ڪنهن کي ڪنهن کي ياد آهي ان جي لاء ايڊوانس ۾ توهان کي دعوت آهي.